گوں اللہ پاکی ناما سلام و درود پہ شما برنامہ بلوچی شئیری بتل۔ من عبداللہ جانبی چہ دہستان چاہان شہرستان نیکشہر شمئے حضور حاضراں گوں دگہ بلوچی بتلی، انشاءاللہ کہ شمارا دوست و پسند بیت۔ آ بتل مروچیگیں پروگرام اشی انت۔ باز برا ہاوراں پہ شمال گورتگ، باز برا ہاوراں پہ شمال گورتگ، شیپ و چیلاں آپ و لہڈ بیتگ، لیڑاں زرد پلیں بہار چتگ۔ یہ بتل مارا یہ سوج دات کہ ہر کارے یہ دنیای توکا، یہ روزگار توکا و بیت کنت و ہچ کارے نشد نہ انت، بقول فارسیاں ہچ کارے نشد نیست و ہر کارے امکان پذیر انت۔ یہ دنیا، یہ روزگارا ہر کارے امکان پذیر انت۔ و یہ بتل مارا ہمشیا پیش داریت کہ اگر گوات شمال ہم ببیت، ہور باران ہم باز برا پہ شمال ہم آتکگ انت و ہوردیں چیل و شیپاں ہم بازیں آپ کہار آرتگ و رند چہ آ ہور و بارانا چو گوشیت کہ بہاراں پاد آتکگ و لیڑہ و دام و مالاں ہم بہار چتگ۔ یہ بتل مارا ہمشیا پیش داریت۔ پس عزیزان من، یہ دنیای توکا خصوصاً در یک یہ دنیای کہ تکنولوژی و پیشرفت زمانگ قرن 21 انت، 22 انت، یہ دنیای ہر چیزی کہ ما پیسرا مئے چماں ندیتگ، امکان پذیر ہنی۔ آ چیزی کہ مئے گوشاں نہ اشکتگ ہم ہنی امکان پذیر انت۔ باز برا ہاوراں پہ شمال گورتگ، شیپ و چیلاں آپ و لہڈ بیتگ، لیڑہاں زرد پلیں بہار چتگ۔ و دگہ برنامہ اللہ میار۔